خوبصورت منظر کي پاڻ ڪيپچر ڪيون ٿا. ڪيپچر ڪريون ٿا. اهڙا وري نظارا ڪڏهن ڪڏهن ملندا آهي نه. ڇا ته خوبصورت منظر آهي منهنجي شهر مسڻ وڏي. جي ها بلڪل موسم جي جيڪڏهن ڳالهه ڪجي ته اڄ موسم ڪافي سهانو به ٿو لڳي ۽ جڏهن اهڙي موسم ۾ تان خاص طور تي جڏهن ٻنين ۾ هوندا آهيو ۽ جنگلن ۾ هوندا آهيو ته هڪڙو عجيب سو فيل توهان کي محسوس ٿيندو آهي ۽ ماڻهو سڪون محسوس ڪندو آهي ڪجهه فريش ٿي ويندو آهي. ريفريشمينٽ محسوس ٿئي ٿي ان سان گڏو گڏو گڏ جڏهن ماڻهو اڪيلو هوندو آهي ته قدرت کي پنهنجي پاڻ تي حاوي ٿيندي ڏسندو آهي. ڪجهه يادون وري تازا ٿي وينديون آهن ته ماڻهو يادن جي ڳالهه بلڪل توهان صحيح آهي. بلڪل پوء ڪجهه ڪنهن سان گهڙيل گهڙيون جيڪي پل جن مان ياد ٿا اچن ته هي منظر روئڻ به ڇڏيندا آهن. جي جي بلڪل توهان صحيح پيا چئو جيڪي اسپيشلي منظر پنهنجن پيارن سان گهاريل هوندا آهن نه اهي جڏهن ياد اچن ٿا ته پوء توهان کي خبر آهي. ها ته پوء دل بيچين ٿي ويندي آهي. ها دل بيچين ٿي ويندي آهي بلڪل. پوء لازمي آهي ته پوء هي گانو ڪيئن لڳندو هوندو ته هن موسم ۾ گڏ يار هجي پيون بوندون وسن ۽ بهار هجي. واه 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 ڏاڍو سٺو ڏاڍو سٺو. منظور سکيراڻي تي بلڪل ٺهڪي ٿو انشاء الله توهان کي منظور سکيراڻي ٻڌايون ٿا ۽ اهو گانو توهان انجواء ڪريو. منظور سکيراڻي توهان اسان کي ٻڌايو ۽ تمام سٺو سنگر سنڌ جو سريلو راڳي منظور سکيراڻي. هي جيڪو اسان کي پروگرام ۾ هينئر توهان ٻڌو پيا مان محمد قاسم ملاح سان ميزباني جيڪي مون کان ساٿ ڏئي رهيو آهي هي جيڪو آهي حاڪم علي لغاري جيڪو توهان کي آواز توهان ٻڌي رهيو آهيو هي حاڪم علي لغاري آهي جيڪو هينئر مون کي هن پروگرام ۾ ساٿ پيو ڏئي هي ميوزڪ مستي ۾ توهان کي هي پروگرام اسين ٻڌايون پيا ۽ توهان کي انشاء الله هي گانو به وڻندو منظور سکيراڻي جو آواز هن موسم ۾ جيڪڏهن ٿي وڃي ته پوء ته وئي چار چنڊ لڳي ويندا. ٻڌون ٿا انجواء ڪريون ٿا منظور سکيراڻي کي. جي جي منظور سکيراڻي جو خوبصورت آواز سان گڏ. جي جي گجگوڙ سان گڏ ۽ اوهان جي سماعتن جي نظر پيا ڪيون هي سٺو سو گيت انجواء ڪيو ملون ٿا بريڪ کان پوء. سپت ڀريا سپرين سانگي شال اچن ڪاريون راتيون قرب گهڻو مر پيا مينهن وسن. وڃڻ وايون ڪين ڪن، رهن راتيون روح سان. هن موسم ۾ گڏ يار هجي، هن موسم ۾ گڏ يار هجي، پيون بوندون وسن ۽ بهار هجي، پيون بوندون وسن ۽ بهار هجي، هن موسم ۾ گڏ يار هجي، پيون بوندون وسن ۽ بهار هجي، پيون بوندون وسن ۽ بهار هجي. ڪيئن گلڙن تي ٿي بوند ڪري، پيو واس وٺڻ لئه ڀور ڀري. ڪيئن گلڙن تي پئي بوند ڪري، پيو واس وٺڻ لئه ڀور ڀري. جيئن گلڙن کان خوشبو نه پري، جيئن گلڙن کان خوشبو نه پري، تيئن پاڻ ٻنهي۔ پيار هجي، ائين پاڻ ٻنهي ۾ پيار هجي. هن موسم ۾ گڏ يار هجي، پيون بوندون وسن ۽ بهار هجي، پيون بوندون وسن ۽ بهار هجي. اڄ ورهن جون ڪي راتيون هجن، مٺيون بلبل واريون باتيون هجن. اڄ ورهن جون ڪي راتيون هجن، مٺيون بلبل واريون باتيون هجن. ڪي برهه ڀريون برساتيون هجن، ڪي برهه ڀريون برساتيون هجن. سڄي عمر ڪٺو غم ٺار هجي، سڄي عمر ڪٺو غم ٺار هجي. هن موسم ۾ گڏ يار هجي، پيون بوندون وسن ۽ بهار هجي، پيون بوندون وسن ۽ بهار هجي. اڄ علي گل ٿو انتظار ڪري، اجهو سڄڻ آيا سينگار ڪري. اڄ علي گل ٿو انتظار ڪري، اجهو سڄڻ آيا سينگار ڪري. ڇڏيان سانگي جان نثار ڪري، ڇڏيان سانگي جان نثار ڪري. رڳو دلبر جو ديدار هجي، رڳو دلبر جو ديدار هجي. هن موسم ۾ گڏ يار هجي، هن موسم ۾ گڏ يار هجي. پيون بوندون وسن ۽ بهار هجي، پيون بوندون وسن ۽ بهار هجي.